نايلوم مصنعت مصحف قدسنا كاب يوحنس 3 كاب إسران كلتن كساب 30 كاب إسران كلتن كساب 30 زلو بمنباب كجمره دحرزي يسوس مسدق مزامرتو نام مدر يهودا كده أبو خا مساتاتهم يملالسن يتمقن نبره يوحنس جنا نابيت ما أسرت أتون نبره مو أب هنون أب تقاسالين بزح ما يسلز نبره يوحنس أبو يتمقن نبره يمتون يتمقن كأنبره شعو أمونغو دك مزامرتو يوحنس حد أيهوداون بزعبا مصراي كركر تنسأ نبي يوحنس متيوم ممهرتي أما أدو يوردانوس مسخاز نبره نسخاون زمسكر كالو إنه نسو يتمق كله خا نابو يخيدالو بلو يوحنس كا مليسو بلا سب كاب سماي انت زيت وحبوس حانت كوا كوسد أي كألني أنا أقدمي إذا أتلاقكم بر كريستوس أيكونكم كمزبلكو نسخاتكم بعلاقاتكم مسكريهم اتمر عزلاتو نسمر عويو اتدو إلو نعوسام عارك مرعو جنا بدنس اتمر عوي عزي يحجوس داقي مسحاجوس يتفتسم نسخ عبي أنا جنا كنقس يجبا إلو آمين أتي دحرز زبل قال نتي أمونغو يسوسن نيكوديموسن زنبرا زررب زملكت قاليو يسوس مس نيكوديموس تزاريبو مسودة يسوس مسدك أمزامرتو نام مدري يودا كم زخدن أو خا مساتاتو مالت مستوم دك أمزامرتو يملالسن يتأمقن كم زنبرا يو إزق على زي زنغرنا زرلو أتي أبو خا مساتاتهم مالت مس دك أمزامرتو يملالسن يتأمقن نبرة زبل قال كنزاربولو عزي أقداسي كويني سمعني أتي أبو يملالس نبرة زبل قال يسوس مس دك أمزامرتو أبو مالت أبو يهودا نوح نزبل جيزي كمستقمت أزملاخت قالي يسوسن دك أمزامرتن أبو يهودا أنت يمزو قبرو نيرو من دهر إلنا يسوس تنسحو منغست أملاك قريبايا اندابل يسبق اتوم دك أمزامرتو دما نقولهم نتوم لبوم بسبكت يسوس زترت وزبلو بما يتمقوهم مالتي يسوس نا يسوس دك أمزامرتي نتناي متما سراح يسرحو خمز نبارو خنفلت اندحر دلينا ناب يوحنس 4 كاب قطر 1 كساب 3 خيدنا خنا نبب نخلينا يسوس كريستوس مساعتاتهم يملالسن يتمق النبره زبل قال يسوس كريستوس مساعتاتهم نيرو جن تناي متما سرعات زفصمو زنبرو يسوس زيكونس دق مزامرتهم زخونو يوحنس امعراف 4 كاب قطر 1 كساب 3 يገልጸልናይ ጎይታ ኸአ እቶም ፈሪሳውያንሲ ኢየሱስ ካብ ናይ ዮሐንስ ዝበዝሑ ደቀ መዛሙርቱ ከም ዝገበረን ዘጥመቐን ምስማኦም ምስ ፈለጠ ግናኸ ደቀ መዛሙርቱ ደአንበር ኢየሱስ ባዕሉ አያጥመቐን ምስ በለ ምድሪ ይሁዳ ሓዲጉ ናብ ገሊላ ተመልሰ ይብለና ኣብዚ ሒዝና ዘለና ክፍሊ ኢየሱስ ኣብ ይሁዳ ምስ ደቀ መዛሙርቱ ይመላለስን የጥመቐን ከም ዝነበረ ይነግረናይ ኣብዚ حادنتهم كريئنا سلز دليمبر يسوس نمانن بعلو آيات مقان كمتي أبلع علي كبلوت أنحكو يسوس تنسحو من قست أملاك قريبا لاندابل يسبخ دك أمزامور تدما نتوم زز تنسحو بما يتمقون يرام مالتي خبرن قويتا يكون آمين اتوم بما يتمقو هولو اتي أما يتقليقو موتوم زم حلال فلنا ملئخت انتاين دهر إلنا أنا نتعرقت ماننتي مويتي كابز ساعات جميرة دما بحدش هوت بحدش ماننت مس يسوس كنبر وسين اللخو زبل ملقتيم زم حلالفو تتأميقهم كوت أخولو مالتي أما يتقليقهم كوت أخولو اتل بماي متماقهم حدش منقدي حدش هوت مجماري زارئنا هبرن شمو يخون أب إسران 3:4 تايب لنا يوحنس جنا نبيت مع أسرتي أي أتوا النبرمو أب هنون أب تقاسالين بزح ما يسلز نبرة يوحنس أبو يتم نبرة يمتون يتمقون كأنبرة لنا يوحنس جنا نبيت مع أسرتي أي أتوا النبرمو زبل قال أزي وسانق علي قدسان نايزون قلت صحافي يوحنس جانا نبيت ما أسرت آياته النبرمو إلو تصحفنا خلو ملأختو قلوتيو
ዮሐንስ መጥምቅ ገና አገልግሎቱ ከምዘይ ወደአ ይዝሕብረና ዘሎ አሜን ዮሐንስ መጥምቅ ቀቅድሚ ኢየሱስ ክኸይዝ ተላአኸ ልኡኽና እግዚአብሔር ዮሐንስ መጥምቅ ቀቅድሚ ኢየሱስ ክኸይድ ክልእኾ ኾሎ ምስተልእኾይ ጽቡቅ ጌርኩም ስምዑኒ እቲ ዋና ዮሐንስ መጥምቅ ናብዛ ምድሪ ዝመጻ ስለምንታይ እንድሕር ኢልና ከምቲ ኣብ ሉቃስ 16:17 መልአክ እግዚአብሔር ንኣቦ ዮሐንስ መጥምቅ ማለት ንዘካርያስ ዝነገሮ ንብዙሓት ካብ ደቂ እስራኤላውያን ናብ እግዚአብሔር አምላኾም ክመልሶም ብቁዕ ህዝቢ እዚያ ስምሩላ ዮሐንስ ስለምንታይ ክሳዛ ሰዓት እዚያ ዘጥምቅ ነበር እንድሕር ኢልኩም ብቁዕ ህዝቢ ንእግዚአብሔር ከዳሉ ልቢ ኣቦታት ናውሉድ ንዘይ እዙዛት ድማ ናብ ጥበብ ጻድቃን ክመልስ ብመንፈስ ኤልያስን በኃይሉን ቀቅድሚ ኢየሱስ ክኸይድ ናብዛ ምድሪ ስለዝመጸይ አሜን እንታይሉ ንብዙሓት ካብ ደቂ እስራኤልን ናብ እግዚአብሔር አምላኾም ክመልሶም እዩ ንሱ ብቁዕ ህዝቢ ንእግዚአብሔር ከዳሉ እዩ ልብ ኣቦታት ናውሉድ ንዘይ እዙዛት ድማ ናብ ጥበብ ጻድቃን ክመልስ ብመንፈስ ኤልያስን በኃይሉን ቀቅድሚ ይኸይድ ይብለና ዮሐንስ ከምቲ ዝተነግረሉ ብቁዕ ህዝቢ ንእግዚአብሔር ክሳዕ ዘዳሉ ተልእኹ ድማ ክሳዕ ዝውድእ አገልግሎቱ ዋላ ኢየሱስ ተገሊጹ ኾሎ ከም ይቅጽል ከም ዘሎ ኢና ኣብ ዝኽፍሊ ንርኢ ዘለና ኢየሱስ ምስ ደቀ መዛሙርቱ ዮሐንስ ምስ ደቀ መዛሙርቱ ኢየሱስ ምስ ደቀ መዛሙርቱ ዮሐንስ ምስ ደቀ መዛሙርቱ ኣብ ሄኖን ኣብ ጥቃሳሌም ክልቲኦም የጥምቁ ነይሮም ንሓደ መንግስቲ ይሰርሑ ነይሮም ናብ ክልቲኦም ድማ ሰባት ክጥመቁ ይመጹ ነይሮም ክልቲኦም ድማ ነቶም ናብኦም ዝመጹ ዝነበሩ ሰባት ብምልኦም ብማይ የጥምቁ ነይሮም እዚ ከምዚሉ እንዳቀጸለ ኾሎ እዩም በአር ኣሞንጎ ደቀ መዛሙርቲ ዮሐንስን ሓደ አይሁዳውን ብዛዕባ ምጽራይ ክርክር ተንስኡ ማለት እዩ 35-30 ይብልና ሽዑ ኣሞንጎ ደቀ መዛሙርቲ ዮሐንስን ሓደ አይሁዳውን ብዛዕባ ምጽራይ ክርክር ተንሰአ ናብ ዮሐንስ መጽዮም መምህርቲ ኣማዕዶ ዮርዳኖስ ምሳኻ ዝነበረ ንስኻውን ዝመስከርካሉ እንሆ ንሱ የጥመ ኩሉ ኸዓ ናብኡ ይኸይድ ኣሎ በልዎ ዮሐንስ ከኣ መሊሱ በለ ሰብ ካብ ሰማይ እንተዘይተዋሃቦስ ሓንቲ እኳ ክወስድ ኣይከኣሎኒ ኣነ ቀቅድሚ ኢዳ ተላኣኩም በር ክርስቶስ ኣይኮንኩን ከም ዝበልኩ ንስኻትኩም በዓላኻትኩም ምስክረ ኢኹም እቲ መርዓት ዘላቶ ንሱ መርዓዊዩ እቲ ደው ኢሉ ንዕኡ ሰማዕ ዓርክ መርዓዊ ግና ብድምጽት መርዓዊ ኣዝዩ ሕጎስ ደግም እዚ ሓጎሰይ ተፈጸመ ንሱ ኸዓቢ ኣነ ግና ክንእሲ ይግባእ ኢሉ ኣብዚ ኣሞንጎ ናይ ዮሐንስ ደቀ መዛሙርትን ሓደ አይሁድን ብዛዕባ ምጽራይ ክርክር ከም ሰንሰአ እምበር ስፍሕ ብዝበለ መንገዲ ብዛዕባ ክርክር ብዛዕባ ዝተኸራኸሩሉ ነጥብታት ኣይተጻሕፈልና ካብቲ ቀጽልና ንንብቦ ቃል ብምብጋስ ግና እቲ ክርክር ንናይ ዮሐንስ መጥምቅን ናይ ኢየሱስ ደቀ መዛሙርቱ ዘጥምቅዎ ጥምቀት ብምውድዳር ከይኮነ ከም ዘይተርፍ ካብቲ ቀጽልና እንንብቦ ቃል ክንርዳእ ንኽእል ኢና ምክንያቱም ሓደ አይሁድ መጽዩ ነቶም ንናይ ዮሐንስ ደቀ መዛሙርቲ መጽዩ ብዛዕባ ምጽራይ ክርክር አላዒሉ ማለት እዩ ስለዚህ ኢየሱስ ኣብታ ሓደ የጥምቅ ስለዝነበረ ኣብ ይሁዳ ናይ ዮሐንስ ድማ ኣብቲ ሄኖን ኣብ ሳሌም የጥምቅ ስለዝነበረ ቅድም ዮሐንስ የጥምቅ ስለዝነበረ ሕጂ ድማ ብድሕሪኡ ዝመጸ ኢየሱስ የጥምቅ ስለዘሎ እቲ ኢየሱስ ድማ ዝበዝሐ ደቀ መዝሙር ምግባሩ ነቲ ናይ ዮሐንስ ዲስኳሊፋይ ከም ዝገበረ ዓይነት ጌሮሚዮም እቲ ተላዒሉ ማለት እዩ ምንሻለኩም እቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ደቀ መዛሙርቱ ክበዝሑ ኾለው ናይ ዮሐንስ መጥምቅ አገልግሎት እናናአሰ እናደኸመይ ዝኸይድ ዘሎ ስለዚህ የውም ከኣ እቶም ናይ ዮሐንስ ደቀ መዛሙርቱ እዚ ነገር እዚ ስለዘይ ሕጎሶም ድሕርቲ ምክርኻር ትኺሎም ናብ ኢየሱስ ክርስቶስ መጽዮም እቲ ንስኻ ዘጥመካዮ እቲ ንስኻ ብዛዕባኡ ዝመስከርካሉሲ ንሱ ንአገልግሎትና ወሲድዎ ዝዓይነቱ መልእኽቲ መጽዮም ነጊሮሞ ማለት ብዙሓት እዮም ብዮሐንስ
مطمق تطميقهم كمون بزحات يوم بنا يسوس دق مزامورتي تطميقهم سلازي ناي قدني كركر كل عاد بزحات يسوس بيوحنس مطمق امبر بزعبا ماننت سفلطو نجر يله كم تأنتو يوبا زبلو زنبرة يسوس كريستوس بيوحنس مطمق امبر بزعبا ماننت يسوس سفلطو نجر يله اتوم كالوت ايفلط امبر يوحنس مطمقنا بزعبا ماننت يسوس منفس قدوس غليص قلوس لزخونه اصبيقو يفلطي ስለዚህ ኸአዩ እቶም ብዛዕባ ማንነት ኢየሱስ ዘይፈለጡ ደቀ መዛሙርት ዮሐንስ ናብ ዮሐንስ መጽኦም ከምዚሎም መምህርት አማዕዶ ዮርዳኖስ ምሳኻ ዝነበረ ንስኻውን ዝመስከር ካሉ እነሆ ንሱ ይጥምቃሉ ሁሉ ኸአ ናብኡ ይከይዳሎ ዝበልዎ ማለት ማንነት ኢየሱስ እንተ ዝፈልጡ ነሮም ጽቡቅ ጌርኩም ስምዑኒ ማንነት ኢየሱስ እንተ ከም ዮሐንስ ተረዲእዎም ተዝኸውን ነሩ ፈሊጦም ነሮም ተዝኸውን ናታቶም ምስክርነቱን ልክ ከመምህሮም ማለት ከም ዮሐንስ መጥምቅ መሆነ ነሩ እንተኾነ ኢየሱስ መን መዃኑ ሰዓን መፍላጦም ናብ ዮሐንስ መጽኦም ብዛዕባ ኢየሱስ ክነግረዎ ሆለው ንሪ ማለት እዞም ናብ ዮሐንስ መጽኦም ኢየሱስ የጥምቅ ከም ዘሎ ኩሉ ኻናኡ ይኸይድ ከም ዘሎ ዝነገርዎ ሰባት ነቲ ዮሐንስ መጥምቅ ብዛዕባ ኢየሱስ አማዕዶ ዮርዳኖስ ዝመስከሮ ምስክርነት አጸቢቆም ሰሚኦም ነሮም ተዝኾኑ ሓደ ኩሉ ናብ ኢየሱስ ብምኻዱ አይመቆጠዖምን ካልአይ ድማ ክሳዕ ሕጅውን ምስ ዮሐንስ አይምጸንሑን ነሮም ኣለኹ ዶ ማይክ ቅዱሳን ጽቡቅ ጌርኩም ስምዑኒ እዞም ናብ ዮሐንስ መጽኦም ኢየሱስ የጥምቅ ከም ዘሎ ኩሉ ኻናኡ ይኸይድ ከም ዘሎ ዝነገርዎ ሰባት ነቲ ዮሐንስ መጥምቅ ብዛዕባ ዮሐንስ ብዛዕባ ኢየሱስ አማዕዶ ዮርዳኖስ ዝመስከሮ ምስክርነት አጸቢቆም ሰሚኦም ነሮም ተዝኾኑ ሓደ ኩሉ ናብ ኢየሱስ ብምኻዶም አይመቆጠዖምን ነሩ ሓቀይዶ ካልአይ ድማ ክሳዕ ሕጅውን ምስ ዮሐንስ አይምጸንሑን ነሮም ናብቲ ዮሐንስ ብዛዕባ ኢየሱስ ዝመስከሩ ሁሉ ምስክርነት ስለዘይቅለቡ ናብ ዮሐንስ መጽኦም ኩሉ ናብ ኢየሱስ ይኸይድ ከም ዘሎ ክነግርዎ ኸለው ኢና ንሪ እቲ አማዕዶ ዮርዳኖስ ምሳኻ ዝነበረ ንስኻውን ዝመስከርካሉ ክብልዎ ኸለው ብሓጽር እንታይም ዝብልዎ ዘለው እቲ ንስኻ በማይ ዘጥመቅካዮ ንሱ የጥምቅ ኣሎ እዮም ዝብልዎ ዘለው ኩሉ ናብ ኢየሱስ መኻዱ ንደቀ መዛሙርት ዮሐንስ ያገሪሞም እንበር ንመምህሮም ሲፈጽሙ አያገረሞን ምክንያቱም ንሱ ኢየሱስ መን ምዃኑ አጸቢቁ ይፈልጥ ስለዝነበረ ማለት አሜን እስከ ምስክርነት ዮሐንስ መጥምቅ ብዛዕባ ኢየሱስ አመጀመርታ እንታይ ከም ዝመስል ንርአዮ ዮሐንስ ንመጀመርታ ጊዜ አብ ዮሐንስ 1:15 እዩ ብዛዕባ ኢየሱስ መስኪሩ ብዛዕባ ኢየሱስ ክምስክር ኮሎ እንታይ ኢሉ ዮሐንስ ብዛዕባኡ መስከረ እቲ ድሕረይ ዝመጽእ ንሱ ቅድመይ ዝነበረ እሞ ንሱ ቅድመይ ነበረ እቲ ብዛዕባኡ ዝበልክዎ ንሱ ኢሉ ጨደረ ብለና አሜን ዮሐንስ እምበኣር ኢየሱስ ብድሕሪኡ ዝመጸ ነገር ግን ቅድሚኡ ከም ዝነበረ ይመስኪሩ ዮሐንስ ካልንታ ኢሉ ብዛዕባ ኢየሱስ መስኪሩ እንድሕር ኢና ኢየሱስ እቲ ሓጢአት ዓለም ዘርሕቕ ገንሸል አምላክ ከም ዝኾነን ንሱ ወዲ አምላክ ምዃኑን እዩ ብተደጋጋሚ መስኪሩ ነዚ ሁሉ ኣብዛ ሓለፈ መጽናዕትና ጽኒዕናዮ ሓሊፍና ኢና ሓቀይዶ ቅዱሳነ ደቀ መዛሙርቱ ዮሐንስ ንምስክርነት ዮሐንስ አጸቢቆም ሰሚዖም ነሮም እንተ ዝኾኑ ናብ ዮሐንስ መጽኦም ብዛዕባ ኢየሱስ አይምነገርዎን ነሮም ከም ዮሐንስን እንድርያስን ንኢየሱስ ምስዓብዎ ነሮም አሜን ዶ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ሰሚዕኻ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ተመስኪሩልካ ንሰባይ ትስዕብን ኢኻ ንኢየሱስ ክርስቶስ ኢኻ ትስዕቦ ነቲ ዝበለጸ ኢኻ ትስዕርቦ እዞም ሰባት بتككل مسكرنت ناي يسوع كريستوس سميعهم نيرم تزخون نيرم كم يوحنسن اندرياسن نيسوع كريستوس مسعبون نيرم يوحنسن اندرياسن يوحنس مطمق بزعبا يسوع بتدغاغامي خزارب كلهم نعو حديقوم سعبت يسوع زخون
ስለዚህ ሰባት ናብ ኢየሱስ መውሓዞም ዘገርም ነገር ኣይኮነን ከምቲ ዮሐንስ መጥምቕ ዝመስከረሉ ንሱ ወዲ ኣምላኽ ካብ ላዕሊ ተላኢኹ ዝመፀ ካብ ዮሐንስ ስለዝዓቢ ብዙሓት ናብኡ ምምጾም ዘደንቕ ኣይኮነን ዮሐንስ ነቲ ካብ ኣፍ ደቀ መዛሙርቱ ዝሰምዖ ነገር ምላሽ ክህብ ከሎ እንታይ ኢሉ ዮሐንስ ከዓ መሊሱ በለ ሰብ ካብ ሰማይ እንተዘይተዋዕቦስ ሓንቲ እኳ ክወስድ ኣይክእልን ኢልዎ ዮሐንስ ነቶም ናቱ ደቀ መዛሙርቱ ነቶም ናቱ ዘሰልጥኖም ደቀ መዛሙርቱ እዩ ነዚ ነገር ዝዛረቦም ዘሎ ኣብዚ ዮሐንስ ዝመለሶ መልሲ ኣዝዩ ዘደንቕ መልሲ እቶም ደቀ መዛሙርቱ ናብኡ መጽዮም እቲ ኣብ ማዕዶ ዮርዳኖስ ምሳኻ ዝነበረ ንስኻውን ዝመስከርካሉ ንሱ የጥምቕ ኩሉ ናብኡ የኸይላሎም ክብሎ ከሎ እንታይ እዮም ዝብሎ ዘለው ኢየሱስ ስራሕካ ወሲዱልካ እዮም ዝብሎ ዘለው ሓቀይዶ ዮሐንስ ነዚ ክምልስ እዩ እምበኣር ሰብ ካብ ሰማይ እንተዘይተዋሕቦስ ሓንቲ እኳ ክወስድ ኣይክእልን ኢሉ ንጹር መልሲ ነቶም ሰዓብቱ መልሱሎም ክብሪ ንጎይታ ይኹን ዮሐንስ ኣብዚ ኢየሱስ ነቲ ካብ ሰማይ ዝተዋሃቦ እዮ የዓይ ከም ዘሎ ነቶም ናቱ ዝነግሮም ዘሎ አሜን ካብ ሰማይ እንተዘይተዋሃቦስ ሓንቲ ክወስድ ኣይክእልን ክብል ከሎ ኢየሱስ ሰማያዊ ተልእኾኡ እዩ ዝፍጽም ዘሎ ኢሉ ኢኻ ዝምስክረሎም ዘሎ ክብሪ ንጎይታ ይኹን ደቀ መዛሙርቱ ዮሐንስ ሰባት ክጥመቁ ኣብ ክንዲ ናብ ዮሐንስ ናብ ኢየሱስ መኻዶም ከረብሾም ከሎ ንዮሐንስ ግን ተልእኽኡ ፈጺሙ ስለዚ ዘይረሰአ እቲ ካብ ኣፍ ደቀ መዛሙርቱ ዝሰምዖ ነገር ምንም ክርብሾ ከሎ ኣይንርኢን ኢና እኳ ደኣ ተመሊሱ ነቲ ኣቀዲሙ ነጊርዎም ዝነበረ ምስክርነት መሊሱ ክምስክረሎም ከሎ ንርኢ እግዚአብሔር ይደግፈና አሜን በቃ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ዮሐንስ ክምስክር ከሎ ብዛዕባ ዝትሕትና ይመስክሩ ብዛዕባ እዚ ኣብ ዮሐንስ ዝተራእየ ትሕትና እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ዮሐንስ መስክሩሎ ዮሐንስ ኣብ ቁጥሪ 28 እንታይ ኢሉ ኣነ ቀድሚ ኢዳ ተለኣኩም በር ክርስቶስ ኣይኮንኩም ከም ዝበልኩ ንስኻትኩም ባዕልኩም ምስክረይኩም ብምባል ነቲ ቅድሚ ሕጂ ኢልዎም ዝነበረ ከዘኻኽሮም ከሎ ንሪ መመሊሱ ይዘረጋግጸሎም ዘሎ ኣነ ቀድሚ ኢዳ ተለኣኩም በር ክርስቶስ ኣይኮንኩም ከም ዝበልኩ ንስኻትኩም እንታይ ኢልዎ ባዕልኻትኩም ምስክረይኩም ነዚ ነገር እዚ ክምስክር ከለኹ ንስኻትኩም ምሳይ ነርኩም ኢኹም ይዝብሎም ዘሎ ኣብዚ እንታይ ይዝብሎም ዘሎ ኣነ ንክርስቶስ መንገዲ ክጸርግ ቀቅድሚ ክርስቶስ ተላኢኸ መጽኤምበር ኣነ ክርስቶስ ኣይኮንኩን ስለዚ ሰባት ናብ ክርስቶስ ክመጹ መንገዲ ጸሪገለኹ ሕጂ ሰባት ናብ ኢየሱስ ብምኻዶም ከሕጉሰኒ እምበር ዘለዎ ከምዚ ንስኻትኩም ትኾንዎ ዘለኹም ከምኡ ክኸውን ኣይግባኣንን ክብሎም ከሎ ንርኢ እግዚአብሔር ሽሙ ይባረክ አሜን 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 ኣብ ቁጥሪ 29 እምበኣር ነዚ ኣብ ላዕሊ ክብሎ ዝጸናሕኩ ነገር ዝገልጽ ነገር ኢና ኣብዚ ንርኢ ዘለና ማለት እግዚአብሔር ሽሙ ይባረክ እቲ መርዓት ዘላቶ ኢሉ ዮሐንስ ንሱ መርዓዊ እዩ እቲ ደው ኢሉ ንዕኡ ዝሰምዖ ኣርክ መርዓዊ ግና ብድምፂ እቲ መርዓዊ ኣዝዩ ይሕጎስ ደጊም እዚ ሓጎስ የተፈጸመ ኢሉ አሜን ዮሐንስ ኢየሱስ ክርስቶስ በቲ ዝተጸርገሉ መንገድ በቲ ዮሐንስ ዝጸረገሉ መንገድ ከይዱ ናብቲ ተልእኹ ብምእታው ኣዝዩ ከም ዝተሓጎሰ ናብዚ ንርኢ ዘለና ወላ እኳ ደቀ መዛሙርቱ እንተሓዘኑ ወላ እኳ ደቀ መዛሙርቱ እቲ ኢየሱስ ደቀ መዛሙርቱ ምብዝሑ እንተረበሾምን ናብ ዮሐንስ መጽኦም ከም ዘግሮምሩሙ እንተገበሮም ዮሐንስ ግን እዚ ነገር እዚ ኣዝዩ የሐጊሱ አሜን እቲ መርዓት ዘላቶ ንሱ መርዓዊ ኢሉ አሜን እቲ መርዓት ዘላቶ ንሱ መርዓዊ ኢሉ ዝብሎ ዘሎ ብዛዕባ ኢየሱስ እዩ አሜን ኢየሱስ እቲ መርዓዊ እዩ ታ መርዓት ድማ ሰዓብቱ እዮም አሜን
እተዓርክ መርዓው ድማ ባዕሉ ዮሐንስ እግዚአብሔር ይመስገን አብ ናይ አይሁድ ባህሊ እንታይ አለብት ናይ ቀደም ናይ አይሁድ ባህሊ አብ ዘንበብኮ እንታይ ይብልሲ ሓደ ክምርዓው ኮሎ ሓደ ሰብ ክምርዓው ኮሎ እቲ አርክ ርእሲ ኩሉ ነገር ዝውዳአሉ ዋላ ከይዱውን ነታ መርዓት ናብታ ናብቲ መርዓዊ ዘምጻ ንባዕሉሲ ባዕሉቲ አርክ ርእሲ ዝብል ቃል አንቢበ ማለት ብጣዕሚ ደስ ይሉኒ ዮሐንስ ታይሉ ተመርዓት ዘላቶ ንሱ መርዓዊ ይሉ እቲ ደውሉ ንዑ ሰም አርክ መርዓው ግና በድምጽ ተመርዓዊ አዝይ ሕጎስ ደጊም እዚ ሓጎስ የተፈጸመ ክብል ኮሉ እንታይ ዝብል ዘሎ አነ ነታ ዝተዳለወትሉ መርዓ አዳሌ ንዑ አብ ኢዱ አረኪበ ያለኹ ስለዚ ካብ ሕጅኒዮ መርዓዊ ነታ መርዓቱ ስለስተረኸባ ስርሐ ናተይ ስራሕ ስለዝተወደአ በዚ ይሕጎስ ኣለኹ አነ ተልእኾይ በመፍጻመይ ይሕጎስ ኣለኹ ነቲ ግብሮ ዝግባአኒ በምግባረይ ባህ ይብለንሎ ይዝብል ዘሎ ክብሪ ንጎይታ ይኹን አሜን ዮሐንስ እንታይሉ አነ ናይት መርዓዊ ቦታ አይወስድን አሜን አነ መርዓዊ ክኸውን አይክልኔ አነ አርክ መርዓዊ ነቲ መርዓዊ ዘድሊ ነገር ክገብር እተላአይ ኸምበር አነ መርዓዊ ኮንኩን ናይት መርዓዊ ቦታ አይወስድን ነገር ግን ምስት መርዓዊ አብ ሓጎሱ ይሕጎስ በመባል እታ መርዓት ምስት መርዓዊ በመርኻባ አዝዩ ከም ዝተሓጎሰ ሓጎሱ ከም ዝተፈጸመ ማለት ናቱ አገልግሎት ክሳዕዚ ከም ዝኾነ ነቶም ናቱ ደቀ መዛሙርቱ ክነግሮም ኮሎ ንርኢ ክብሪ ንሽሙ ይኹን እዚ ዮሐንስ አብ ቁጥር 30 ዝተዛረቦ ዘረባ ናይ ነፍስ ወከፍና ጥቅሲ ጭርሖ ኸውን ከም ዘለዎ ኢሎም አነ ተማሂረ አሜን ንሱ ዓቢ አነ ግና ክንእሲ ግባ ዝብል ጭርሖና ክኸውን ኣለዎ ናይ ዮሐንስ ጭርሖ ጥራይ ዘይኮነስ ናይ ነፍስ ወከፍና ጥቅሲ ናይ ነፍስ ወከፍና ጭርሖ ክኸውን ኣለዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሎም ነፍስ ወከፍና ዝተዛረብናሉ ቶፒክ እንታይ እንድሕር ኢልና ነፍስ ወከፍና ካብ አፍና ዝወፀ ንሕና ትሕት ክንብል ከም ዘለና ንሕና ናይቲ መርዓዊ ቦታ ክንወስድ ከም ዘይብልና ክብሩ ዝግብኦ ክረአይ ዝግብኦ ስምዕንዶ መንፈስ ቅዱስ ተባረክ መንፈስ ቅዱስ ይሕጅዝ ነገረን ዘሎ ጎይታ ይባረክ ሕጂ ናሲ ክንመርዓው ኮለና አነ ሕጂ ክመርዓው ኮለሁ መርዓው ስለዝኾንኩ ፉሊ ክዳን የተኸዲነ መርዓተይውን ፉሊ ክዳን ተኸዲና ናብቲ ዳስተአቱ ሓቀይዶ ኩል ጊዜ እቶም መርዓትን መርዓውን ጎሊሖም ክረአዩ ጸቢኦም ክወጹ ንሳቶም ድምቕ እዮም ዝብሎ ሓቀይዶ ለዕልቲ ዝተዓደመ ሰብ መንዩ ደሚቑ ዝረአይ እንድሕር ኢልና እቶም መርዓውን መርዓትን እዮም እቲ ፐርፐስ ኮሚዩ نحناون مرعوي كرأي زلن أباناون مرعوي كرأي زلو እግዚአብሔር ይመስገን አሜን ኢየሱስ ይክረአይ ዘለው لو مستمحرنايو دغاغيمكم زبلكمو اناون حجون دغيمه ززاربو نسوخ عبي يسوس كعبي نحنا غنا كنئس يغبأناي مالتني يسوس كنحابو يبلنا يسوس بأنا يكغلق زلو ني يسوس كننصبارقوينا تصوينا زلنا زوم اب فيترينا زلو بامبولاتاتسي سرحوم انتا اندحرينا اتوم واناتات اتوم دوكانات زلزل بسوهم ديسبلاي مقباري حق ايدو سرن دهرال بيسوم مانتا بامبولا سرت ياتقبر قاميش اندحرال بيسوم ما قاميش اتلبس نحنا هاومين እግዚአብሔር አብለዕና ዘቆሞት ኦጸጋ ዲስፕሌይ ክንገብርና ተጻውዕና ንክርስቶስ ዲስፕሌይ ክንገብሮ ክንገልጾ ኢና ተጻውዕና ዘለና እግዚአብሔር በአና በቀነህና ሻምብቆ ክንከውን ይሃሪና እግዚአብሔር ይመስገን ጎይታ ይደግፈና ናዓይ ይደግፈኒ ናአሃትኩም ካይደግፍ አሜን ዮሐንስ በዘይ ምክንያት አይኮነ ነዚ ሁሉ ነገር ተዛሪቡ ነዚ ሁሉ ነገር
كبل زدرخو نجر انتايو اندحر إلنا اتي كاب دك مزامرتو سمعو ناي تبلت اللوخا زبلا الزرار باي سابيو اب زي سمعني سابيو ناب زي تدلي بوتا زمر حكا ابز استبيلكم اللهم قدسان اتوم ناتو اتوم زميروم اب تحتي زلو يم نيوحنس انتاي ازبلو زلو تبلت اللوخا كويم زبلو زلو ناي تبلت اللوخا الزرار باي نزي كل ነገር كزارب غيرو يوحنس ابزي ندق مزامرتو خونه ننفس وكفنا ابي تمرتي زمهرنا زلو نحنا بيت يسوس كنجلص تغلصنا سباتينا امين دو دغيمه خبله نحنا بيت يسوس كنجلص زتغلصنا سبات مخوانايو ابزي يوحنس زخخرنا زلو يوحنس نسوخ أبي أنا جناك نأسي جبا خبل كلهم تأيزبل زلوا أنا أبيتو خجلت أمبر أبيتي كرئي أي مت أخوني زبل زلوا أمين زمن فسزير كبنا أنا نسخاتكم من بتمساسالي أبيت قويتا خنجلت إنا أبز مدرزلونا نأبيت قويتا زخون نجر أب هيوتنا كيركب كنت إنك علونا كاب سلاسان حدث سلاسان شديشتن كم زيبل اتي كابل على زمت زولو نسو لعلو خولي كاب مدري زخونه مدراوي ناي مدروني زارب اتي كاب سماي زمت زلو غنا نسو لعلو خولي نتا مسكرو دا زقبل يلبو نمبر نسوس زرعيون سمعوني زمسكر اتي نتا مسكرو تقبل غنا املاح حق انيا مخانو حاتمه املاح منفسو سفيرا هبني مو أملاخ زلاخو نسوق على أملاخ الزنجر أبو نودو يفكرو أيومو كل أب إيدو حبو بود زأمن نزل علم هيوت هالاتو أتبودو نودو زي أمن جنا قطع أملاخ دابو ينبرمبر نهيوت أي كري آنيو يبلنا يسوع كريستوس تمال اللو من زلال نسوق قويتاي آمين أبزي يوحنس بزعبا يسوع أقداس زخون النجاري ززارب زلو آمين أبزي يوحنس بزعبا يسوع يزارب زلو اتي كابل على زمت إلو قليس وزلو ني يسوسي آمين كابل على زمت يسوع تراي يوحنس بعلو أنا نسخاتكم المدراويانينا اتي كابل على زمت حدا بينو تراي يسوسي انتايلو اتي كابل على زمت إلو ني يسوع كريستوس قليس قلنا اللبزي يسوع كابل على زمت نسو لعلو خولي نيسوس لعلو خول لحنا زقبرو كابل على سلازمت أي كاب مدر زخونا مدراويو ناي مدرون يزارب اتكاب سماي زمت زولو جنا نسو لعلو خول يخبل كله حجون يسوس لعلي كله خمس خونا يدقي مزارب النازل آمين يوحنس كونه كله فترة كاب مدري كل حنا كاب زرع عدامنا متينا يسوس جنا زرع سماوي نسو سماوي آمين يسوس انتايو زرع سماوي نسو سماوي سلازي خاي نسو كعبي نحنا كل حنا كنزقبانا يسوس يوحنس اب 33 تايلو نتا مسكرو دا زقبلا يلبون نمبر نسو زرعيون سمعوني زمسكر اتي نتاز مسكرو تقبل غنا املا حق انيا مخانو حاتمه يبلنا يوحنس بزعبا منن ناي منن مسكرنت يزارب زلو حجون ابزي يوحنس بزعبا يسوع يزارب زلو نت مسكرو زبلو نتي كابلا على تقبلو زمصو نتي ابو زغلصلو زرعيون نتي كاب ابو سمعو مسكرنت يسوع يو زقبلا يلبو نمبر إلو يوحنس ابز زارب زلو نزقال كان ببوخو اللوخو زحقو سنقال ايناي قال اندحري لكمني اتابقو 33 تتصحيفو زلي آمين اتي نتا مسكرو تقبلا غنا املاح حقنيا مخانو حتم زبل قالي دس بلنينا اي كان ببوخو اللوخلومي نت سمياوي ملእክتنا يسوس كنقبلو خولنا كمتن ننببو قال زنغرنا املاح حقنيا مخانو بملاشنا نرغاغصالونا مالتي آمين نت سمياوي مسكر يسوس كنصغو خولنا خا ناملاح حساوي مخانو بملاشنا نرغاغصالونا مالتي ويتان نفسو كف سبير دا آمين
ኣብ ቁጥር 34 እንታይ ይብል ኣምላኽ መንፈሱ ሰፊሩ ኣይህብን እሞ ኣምላኽ ዝለኣኾ ንሱ ቃል ኣምላኽ ይዝነገር ይብለና ኣምላኽ መንፈሱ ሰፊሩ ዘይሓቦ ንመን እንድሕር ኢልና ንኢየሱስ እዩ ኣሜን ኣምላኽ ዝለኣኾ ንሱ ቃል ኣምላኽ ይዝነገር ክብለና ሆሎ እንታይ ማለት እዩ ነቲ ኣምላኽ ዝተዛረቦ ዝበሎ እዩ ዝዛረብ ማለት እዩ ክብሪ ንሽሙ ይኹን 35-36 እንታይ ብለና ኣቦ ንወዱ የፍቅሮ እሞ ኩሉ ኣብ ኢዱ ሓቦ በወዱ ዘኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ እቲ ንወዱ ዘይኣምን ግና ቁጣኣ ኣምላኽ ደኣ ኣብኡ ይነብር እምበር ንህይወቱ ኣይክርኢኒ ንህይወት ኣይክርኢኒ ኢሉ ዝሓለፈ ሰሙን ብዛዕባታ ዮሐንስ 3:16 ዘላ ሓሳብ ብዙሕ ነገር ክንዛረብ ንኽእል ነርና ኢና እግዚአብሔር ተመሊሱ እድል ሂቡኒ ብዛዕባኣ በዚ አጋጣሚ ክዛረብ እግዚአብሔር ስለዝገበረ ደስ ብለኒ ማለት እዩ ዝሓለፈ ሰሙን ዘይነገርኩኹም ሎሚ ግን ክነግረኩም ዝደልዮ ሓሳብ ኣሎ ካብ ዮሐንስ 3:16 ምዚ 35-36 ኣታሒዘ ማለት እዩ አሜን أبو نودو يفكره مو كله بإيدو حابو كله مالت كله آمين كابتا أبو كله نودو أحلفو زحاب الله ساعة جميرو كله أب تحت يسوس بيسوس يزم ما حدر زلو خبرنا قوي تايخون آمين أبزا حلف سمون كنا تسنع خولنا اكزيابير كسع كندي كم زفكرنا رئينا نيرنا زحلف سمون أصفحنا خندري أزقباءنا كم تزقباءنا مستنا جيزي حسر زيرعنا يو لومي مس قطر 36 زخيد نجر سلازلو خنريو عزيو عقداس كوين سلازرخب كو خنريو دس بلاني أبزنا لو مصنعتنا أب قطر 36 قلت زخونه من مغلاط زيد ليو قالينا نري زلنا حقيدو قلت ايو أب قطر 36 زلوسي قلت ايو بود زامن نايزل عالم يوتا الله تبلنا إذا من ما عندي مغلاط يبلون بيسوع زامن نايزل عالم يوتا الله تيزبلنا زلو اتو بودو زي امن غنا مالت بيسوع زي امن غنا قطع املاح دا او ينبرنبر نهيوتا كرياني مناتم هيوتا بكريستوس سلازلا مالتي إذا انتهي مالتي ما ننسب كاب قطع املاح كملت اندحر دليو هيوت مالت نايزل عالم يوت كركب اندحر دليو نايقدن بيسوع كامن كم زلو ويو ابزي بقلت ازنقرنا زلو سمعنا قدسان እግዚአብሔር ቅድም ፍርዲ ፍቅሪ ወይ ክሳዕ ክንዴ ከም ዘፍቀረና ይገልጹና ሐቀደ ቅዱሳን እግዚአብሔር አቀድሙ ናይ ፍርዲ አላይኮነን ዝዛረ ፍቅሪ ይገልጹና አምላክ በተሐዱ ወዱ ዘአመነ ኩሉ ናይ ዘላለም ህይወት ምን እንተ ክረከበር ንኸይጠፍሲ ንወዱ በጃክሳ ዝህም ንዓለም ክንድዚ ፍቀራ ይዝብለና እግዚአብሔር በቃ ዓለም በወዱ كدهن نمبر بقى كفردا نودو إلى أخون يزبلنا سلازي إجابير قدم فردي فقرو ويد ماكسع كني كم زفكرنا يقولي تقولنا زلو إذا فقر زخر الدعنا خلا اللو آمين إجابير سبات كسع نابوز من لسو كسع زفكروا أيتتصبين حق إيدا قدساني إسك حسابومو نسخاتكم ديخو مافكركم ونقوليتا كسع تفكروا ودو تتصبيكم يو مسافكركم موديهم يسوس كريستوس ساديدنا مسافكرنا يديو يسوس كريستوس ساديدنا إذا خردنا خرالو إذا دمان سبات كنقرالنا እግዚአብሔር ሰባት ክሳዕና ኡዝምለሱ ክሳዕ ሰፍቅርዋይ ተጸበን ቅድም ደቅ ሰባት ንአምላኽ ምፍቃሮም አምላኽ ባዕሉ نعلم ننفسه كفتنا أفكارنا خبرنا قويتا هون كسا كندي كم زفكرنا دما نتحدى ودو بمحاب فقرو جنات العطو خولنا كيف كرنا يخولنا كسا كندي كم زفكرنا بتكبر هيوتو أب كندانا بمحلاف قليل صلنا أبرومي حموشتا كابشو عتك ساشمونتا كومي زبلنا أمين أب كندي حدث عدد زموتو كوا زركب أي مثلاً اندعي أب كنت تصبو زجابرلو كموت زدفرسي من البات أي متسعنان يهول جناح نحنا إلو جناحت عن كلنا كريستوس أب كندانا مويتيمو أملاح اتفقرنا أنا بزي يرئي الله أمين فقري يقلصنا قدم خلو
ፍቅር እግዚአብሔር ክሳዕ ክንደይ ዓቢ ከም ዝኾነ ዝርዳኣና ትርጉም ሞት ኢየሱስ ክርዳኣና ኾሎ ጥራይ ኢየሱስ ኣብ ክንዳና በመሟቱ ዝረባሕናዮ ነገርን ኢየሱስ ኣብ ክንዳና እንተ ዘይመውት ነይሩ እንታይ ምኾንና ዝብል መልሲ ክንምልሶ ኾለና ጥራዩ እግዚአብሔር ክሳዕ ክንደይ ከም ዘፍቀረና መጠን ፍቅሩ ክርዳኣና ዝኽእል ኢየሱስ ባዕሉ ኣብ ዮሐንስ 15:13 ብዛዕባ ዛ ፍቅር እዚኣ ክዛረብ ከሎ ከምዚሉ ሰብ ንህይወቱ ኣብ ክንደርኹ በጃ ከሕልፍ ካብዚ ዝዓቢ ፍቅር የልቦን ኢሉ እግዚአብሔር ንነፍስ ወከፍና በታ ፍጽምቲ ፍቅር ኣፍቂሩና እዛ ፍቅር ድማ ኣብ ዮሐንስ 3:16 ተጠቕሊላ ንረኽባ ኢና አሜን አሜን ዮሐንስ 3:16 ከምዚብል አምላክ በተሓደ ወዱ ዝኣመነ ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ንወዱ በጃ ክሳዕ ዝህብ ክሳዕ ክንድዚና ዓለም ኣፍቀራ ይብለና ነዚ ቃል እዚ በእንግሊዝኛ ከይደ ከምብቦ እሞ ነቲ ከመሓላልፈልኩም ዝደሊ ነጥብታት ሓዝዎ ቅዱሳን ብጣዕሚ ኣገዳሲ ዝኾነ ቃል ክነግረኩም ኢየሱስ ጎይታይ እንታይ ይብለና for God so loved the world that he gave his only begotten son that whoever believes in him should not perish but have everlasting life እዚ ቃል እዚ ቅዱሳኔ ብዙሕ ምስጢር ዝሓዘ ቃል ናይ እግዚአብሔር ፍቅሪ ኣብዚ ቃል ተገሊጹ ንሪኦ ኢና ናይ እግዚአብሔር ብሉጽ ውህበት ኣብዚ ተገሊጹ ኢና ንሪኦ እቲ እግዚአብሔር ኣብ ልዕሊ ደቂ ሰባት ዘለዎ ኣጀንዳ ወይ ዕላማ ኣብዚ ቃል እዚ ተገሊጹ ኢና ንሪኦ እቲ እግዚአብሔር ንደቂ ሰባት ዝሃቦ ተስፋ ርጉጽነት بعابي محرت እግዚአብሔር አብዛ ዮሐንስ 3:16 ተጠቅሊላ ንረኽባ ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን እዚ ቃል እዚ ሱእል ካን ቢብካ ተሐልፎ ቃል አይኮነን ነዚ ቃል እዚ ብዘንበብናዮ መጠን ብዛዕባ እዚ ቃል ብዘሰላሰልና መጠን ብዙሕ ምስጢራት ካብ ቃል ዝወጽእ እዚ ቃል ክጅምር ከሎ ጽቡቅ ገርኩም ስምዑኒ ቅዱሳን ክትጥቀሙ ይኹም እዚ ቃል ክጅምር ከሎ አምላኽ ኢሉ ይጅምር አስምሩሉ እዚ ቃል ክጅምር ከሎ አምላኽ ኢሉ ይጅምር እቲ አምላኽ ዝብል ቃል ጥራሕ ንናይቲ ሁሉ ዝኽእል እግዚአብሔር ስልጣኑን ኃይሉን ማንነቱን ይዘርኤና ክብርን ጎይታ ይኹን አሜን አምላኽ ማለት ዝለዓለ ዝሓየለ ዝዓበየ ፍጹም ብርቱዕ ዝኾነ መላኺ ገዛኢ ፈራዲ ዳኛ ማለት እዩ አሜን እዚ አምላኽ እዩ እምበዓር ንዓይን ንዓኻትኩምን ንህዝቢ ዓለምን ብምሉእ ብኸምኡ ኣፍቂሩና ደስ አይብልን አምላኽ ኢሉ ዝጅምር for God አምላኽ መን ከም ዘፍቀረና ክንፈልጥ ክንክእል ኣለና አምላኽ ምስበለ ቀጽሉ እንታይሉ በቲ ሓደ ወዱ ዘአመነ ሁሉ አሜን በቲ ሓደ ወዱ ዘአመነ ሁሉ ይሉ አሜን አሜን ጽቡቅ ጌርኩም ስምዑኒ እቲ በቲ ሓደ ወዱ ዘአመነ ዝብል ቃል እንታይ ዘመላኽተና እንድሕር ኢልና እቲ እንኮ ካብ ቁጣዕ አምላኽ ክንሞልቆሉ እንኽእል ዝቐለለ መሕደሚ መምለጢ መውጽኢ ኢየሱስ ምዃኑ ዘመላኽተና አሜን ክደግሞዶ በቲ ሓደ ወዱ ዘአመነ ኩሉ ክብለና ኾሎ እቲ በቲ ሓደ ወዱ ዘአመነ ዝብል ቃል እንታይ ዘመልክተና እንድሕር ኣለና እቲ እንኮ ካብ ቁጣዕ አምላኽ ክንሞልቆሉ እንኽእል ዝቐለለ መሕደሚ መምለጢ መውጽኢ ኢየሱስ ምዃኑ ዘመላኽተና ክብርን ጎይታ ይኹን አምላኽ በቲ ሓደ ወዱ ዘአመነ ምስበለ ምስኡ አልግብ አቢሉ ሓደ አገዳሲ ቃል ተዛሪቡ ንሱ ኸ እንታይ ዝብል ቃል እዩ ኩሉ ዝብል አሜን እዚ ቃል እዚ ወሳኒ ኣዝዩ ወሳኒ ቃል እዛ ቃል እዚ እንታይ እዩ ዘርኤና ዚ ቃል እዚ እንድሕር ኢልና እቲ ጻውዒት ንኹሉ ዘጠቃልል ምዃኑ
إذ إخزابير نقولو بتحدى ودو كأمن فقادنيا نزخونة سب دحر بايتو بزي قدس زرقحتي كم زخونت اتتعوئت قدب كم زيبلو نقولو زت أقال المخاني زرينا أبزخ أيو فقر إخزابير أبلع لنا كسع كندي أبي كم زخونة بقللو خنريو نخل كبرن شمو يخون آمين أملاك بتحدى ودو زآمنة كله مسبلك أتسئلون تايلون دحر إلنا نيزل عالم هيوت ما أنت كركبن بريلو بدحريك أتسئلون تايلو نيزل عالم هيوت ما أنت كركبن بريلو إزي سمعوني قدساني إزي بيسوس مس عملنا انرخبو نيزل عالم هيوت كسع كندي كبور هياب كم زخونة بواقع زي تمن زي ركبولو حبتو خمسو خونه يزرئنا آمين آمين نيزل عالم هيوت مالت تمن يبولون واقع يبولون كندزيلكا واقع توصالو زي تخيل هياب كمسو خونه حبتي يزرئنا اغزابير يمسكن كنك قاللو يبلنا أملاك بتحدى ودو زآمنة كله نيزل عالم هيوت من انت خركبن بر مسبلق أتسئلون تايلو كيت أتسئلو ترقوم نيزل عالزي أتقبيقو خبر حالنا اللوو اتوهبت اكزيابير لنفسو كفنا نيزل عالم هيوتي آمين آمين اتوهبت اكزيابير نفسو كفنا نيزل عالم هيوتي نزل تمن زي ركبولو وهبت اكزيابير نمقبال قنا ناي قد ان يسوس كنقبالون بؤغنا آمنا لنا كم تأتي نتوم بيسوس زآمنو اتوهبت اكزابير زل عالماو الزخونة تصبو غيركم سمعوني لهم معالتي نتوهبت اكزابير زنصقو كلهم اون اتزقبالوون هاي زل عالم تفقاتي كم تنا اكزابير هياب زل عالماوي هيوت كم زخونة بيسوس مؤمن زل عالماوي هيوت كم زوهب نيسوس من تاقون بنتارو نايزل عالم تفقات يزوستك سلازي اتكايت أفئسي زبل قال عزيو كبيد قالي اندحرت أفئنا نزل عالمينا خنتأفئ سلازي خايو أملاك كاينت أفئسي مملوء غيرولنا آمين تبارك يسوس اتكايت أفئ زبل قال مبقار ننا اكزابير ملوكوتاوي من نقافي زرئنا آمين اكزابير نحادو ودو أحليفو أب كندان انت زيهب اتبي يسوس زركب ملوكوتاو من نقاف مملاك اي مرخبنان نزل عالم متأفعنا نيرنا خبرنا قويتا يخون اتبي مهرت حبتام زخونا أملاخ يلو محرتو قنا عزيزونا اكزابير يمسكن أملاخ بتحدى ودو زعامنا خلو نايزل عالم يوت من انت خركب انبر كيت أفسي مسبلا قتلو زوالو نقر انتايو اندحر إلنا نودو بجاك سأزهب يلو إذا قال زي ننا إخزابير صبو غيركم سمعوا إخزابير يباركم نودو بجاك سأزهب إلو مش إذا قال زي ننا إخزابير زعابي حياب زر إلو إذا هياب زي تزلع على هيابي واقع تمن زيبلو فقر إخزابير استقلت قلو هيابي إذا هياب زي مبقار نيزل عالم هيوت كنركب غيرو نازلو سلازي زقال زي كم تبتدقاقا من دابل كو زمتاخو نت تمن زيبلو نت زعابي هياب أملاخ زرئي قالي اكزابير شمو بروح يخون أمو داتا أملاخ بتحدى ودو زآمنا كل نيزل عالم يوت من انت خركب منبر كيت أفسي نودو بجاكسا زهب إلو كتسئلو انتايلو كسع كندزي نعالم أفكاراب لنا إذا ساعة كندزنا على ما فكر زبل قال اتفقر أملاخ عبدك سبات صوري أمنم زتمور كوسا خمزة كونه اتفقري عبجزاء رسول زنقله كم زخونه يزرئنا مي إذا قال زي حقنا أجزابير انتهى كم زخونه يزرئنا خبر نشوم يخون حقنا أجزابير عبدك أسب حقنا أجزابير عفطرته انتهى كم زخونه يزرئنا نزف ملوكوتاي فقر زنت أجا زي تقبل يوم بعر قطع أملاح أو زنبر نهيوت كأزيريا سميهم لهم نزي ملوكوتاوي فقر زنت أجا زي تقبل يوم بعر قطع أملاح أو زنبر نهيوت كأزيريا كابز زعبي فقر يلن
كابزل اللعلي كغبرو زخل نجر يلا زابير شو ميبارة اكزابير قبل النفس وكفنا زلوا علامة فقري إذا فقر زي اندحر بحق تردينا سبات كاب قطع أملاك كملتو نزي فقري خاء أبكالوت ننس أبارك وامين نتوم أبزورينا زلو سبات أملاك ساكن دي كم زفكرهم ننقرب نزي فقر زي رقيس وزحلف يلا بزوحات فقر قويتاك ساكن دي تلك مخانو سعان مردقهم امبر كاب قويتاي محادمون بانسعارو ناب قويتا مقويين يرم اسكو قوانقوانا كم أملاخنا فقري يكون آمين سبات كاب تفعات زدحنلو ميستر أب إدنا اللو قدسان سبات كاب تفعات زدحنلو ميستر أب إدنا اللو أمو سو عينبال سرحنا من مسكاري اتملوات منفس قدس سرحنا نكبر أملاخ النفس وكفنا بمنفسو غيرو يقاسك سنة آمين ويتا يسو سيباركم تساقو يبزحالكم اداكم على علو تسألينا هنو دينا